رسول اللہ گوشی گیشتر قبر سزا چہ پیشاپے۔ رسول اللہ یک بری روگا یا وت صحابہ یا اوشتات۔ دو قبر تا مدینہ قبرا۔ گوشتی، یہ قبر کئی گا؟ گوشتی رسول اللہ حال دا۔ گوشتی، انہما یعذبان، یہ دوئیں قبر صاحب سزا گندگاں۔ وما یعذبان فی کبیر، یعنی ہرچی کاری آیان کتا، ہر تونا آسانی کاری بیتا، بس مبتلا بیتگا۔ وما یعذبان فی کبیر، بل کبیر، یعنی گناہی مزنہ، لیکن انگاری آسان بیتا۔ اما احدہما فکان یمشی بالنمیمہ، اشی ہمشی کار بہ ہمے بیتا، مردمان ہبر برتا آرتا۔ اشی ہبر آئی کرا برتا، آئی ہبر اشی کرا برتا، آئی ہبر اشی کر۔ باز مردم ہستا، والعیاذ باللہ۔ باید زبان بدار۔ فیہ مثل، گوشی عامة عذاب القبر، گوشی یہ دوئیں مردمان چی کار کتا؟ گوشی اشیا نمیمہ شتا، لیکن یہ دومی چی کتا؟ گوشی کان لا یستبرئ من بولہ، چہ وت پیشاپیا وتارا پاکی نہ کتا۔ نہ آپ استعمال کن، نہ کلینکس استعمال کن۔ چہ رسول اللہ گو عامة عذاب القبر، گیشتر دوزدہ قبر امت محمد چہ پیشاپی۔